Audio Jungle. Audio Jungle. مخلوق ءِ حقا من بورین و پدا بیارین پہ مخلوق ءِ الیکشن آ خرچ کنینے۔ اللہ را ناراض کنین، مخلوق ءِ حقا بورین، مخلوق نی وجہ اسپتال آن، اسکول، روڈ تباہ بین تاوانے۔ من کروڑ پتی بین و پدا بیائین مخلوق ءِ خاطرہ الیکشن آ خرچ کنین تو ای خاطرہ من اللہ را من گو ناراض نہ کنین، من سیاست تا ہشتون۔ پدا سیاست تا خاص من شروع کو کہ من کہ نگران وزیر بوتو من دی کہ مخلوق ءِ کار اقتدار ءِ تا بھاز زیادہ آ بین۔ تو مروچے ہم من اگہ پہ اقتدار آ پہ سیٹا کوشش کنگا ان، آ من کوشش کنگا ان واقعی کہ من اقتدار آ بیائین۔ مگن اقتدار آ من پرے وجہ کوشش نہ کنگا ان کہ بیائین من کروڑ پتی بین، بیائین من ادا معتبری بکنین، من وتی دشمنی ہم پورا بکنین، من وتی مخالفان خلاف انتقامی کارروائی بکنین۔ اقتدار ءِ تا آیگ ءِ واحد مقصد ہمے چمنی کہ ہما کہ روچا مچ نوشکے بین، ڈالبندن بین یا کوئٹہ بین، شما سنگت گواہ ات ہمیشہ من مخلوق ءِ تا، عوام ءِ تا بوتگن۔ اقتدار ءِ تا واحد آیگ ءِ مقصد کوشش کنگ ہمیش انت کہ من اقتدار ءَ بیائین تاکہ مخلوق ءِ کار زیادہ آسانی ءَ بیان۔ تو اقتدار ءِ تا من چاہے شاد ءَ بیائین، شا نوشکے بیائین، انشاءاللہ ایشی تا یہ فرق نہ بی کہ من آدھا ایم پی اے ہن، انشاءاللہ ہمے وڑ کہ من اودا کار ءَ کنین وتی علاقہ اودا کہ من ہمودا الیکشن ءَ نہ اوشتین، ہما طریقہ ءِ تہ انشاءاللہ ہما وڑ ٹائم من نوشکے عوام آ مدین۔ و انشاءاللہ منی کوشش ہمیشہ بی کہ ایدو اودے بلا تفریق مخلوق ءِ خدمت کنین۔ یہ غریبانی پارٹی ہے اور پیپلز پارٹی ءِ دور ءِ تا ہمہ شمے بلوچستان ہمے وخت آ انکہ پیسہ نہ اتت کہ ملازمانی تنخواہ نہ دئین، لیکن پیپلز پارٹی یک این ایف سی وارڈے جوڑ کو اور بلوچستان ءَ را 156 ارب روپے پیپلز پارٹی ءِ دورہ بلوچستان ءَ رس۔ اور شمارا معلوم ہے کہ بلوچ پرست گوشتن کہ صوبہ خود مختاری، صوبہ خود مختاری ہم پیپلز پارٹی اور زرداری صاحب پورا صوبہ نا، صوبہ نا کہ صوبہ خود مختاری دات۔ اور صوبہ تا ہر چیز سائل اور وسائل تن، اے ہم ہمیں علاقہ مردمانی ہم۔ اور پیپلز پارٹی یک محترمہ انکم سپورٹ پروگرام جوڑ کو، صرف پہ غریبان خاطرہ، ہما غریبان خاطرہ کہ عوامی گسان تا چیزے نہ آتت گوشتیا، ہر حساب آ بھی یک 3، 4 ہزار در عوام رسی۔ دومی پیپلز پارٹی ءِ باوجود شمارا معلوم انت کہ نوں 5 سال پورا بہ گئے تانی۔ میاں نواز شریف حکومت بوتا، نواب ثناء اللہ شما وزیر اعلیٰ بوتا، اور مالک صاحب شما وزیر اعلیٰ بوتا، ہمیشہ ہچی نہ کرتا پہ بلوچستان ءَ۔ نوکری استن، نوکری باب انت اور عام نہ رسم بھی عوام ءَ۔ شاہی باوجود فنڈ شمئے لیپس بین، جون ماہ پدا پہ وفاق ءَ روا۔ اے ہمئے نالائکی بوتا کہ ہمئے جندے غریبین عوام ءِ پیسہ پدی روگا۔ نون زرداری صاحب مہربانی کو، پیپلز پارٹی ءَ مہربانی کو، ثناء اللہ زہری را بالکل آؤٹ کرائیں تو قدوس بزنجو را وزیر اعلیٰ کو۔ صرف کہ غریب ایک غریبانی کاران کنو۔ بس شما ہمیں ریکویسٹ نہ کنی۔ ہمیں پارٹی فیصلہ ہی، پارٹی ہر فیصلے کو من لبیک کنی۔ چاہے امنیسٹی خلاف بھی، چاہے سردار فتح محمد خلاف بھی۔ اور یہ ہم کہ امئے مخالف یہ پروپیگنڈا کنگ ءَ تا اتنت جی محمد سنی ءِ قبلہ جتا انت و شمئے قبلہ جتا انت و سردار عمر جتا انت، اما یک ان۔ انشاءاللہ پاکستان پیپلز پارٹی یہ بازی ضلع چاغی تا بھرپور کامیاب بی، نوشکے تا کامیاب بی۔ اور وزیر اعلیٰ کہ پاکستان پیپلز پارٹی اما شما علاقہ مردم بی انشاءاللہ۔ اے بازی شما باید غریب مخلوق اشان دئیت کہ پاکستان پیپلز پارٹی یک طاقت ءِ، امئے پارٹی تا قومی لسانی تعصب گنجائش نے۔ اما قوم پرستی سیاست نہ کرن، اما مذہب نیاما سر سیاست نہ کرن، اما تنگ نظری نہ کرن۔ امئے پارٹی نظریہ کمنگ شیدگران وسیع۔ پاکستان پیپلز پارٹی اگہ میر عارف جان ایز ناظم اعلیٰ بوتا، نوشکے تا چاغی تا ہم کارکردگی درست ءِ۔ خوشی نا دا عالم اٹی الفاظ آک شاید کنے ساتھ تننگ کپرور کہ کنا راست انگا نیمہ غا بلوچستان نا اسہ سرخیل اس سردار محمد عمر گورگیج نا شکل اٹی ءِ، اور اونا چپ انگا نیمہ غا چپ انگا کوپہ جناب میر عارف جان محمد حسنی کہ بلوچستان نا ہچو علاقہ اس دنو اف کہ او تعارف نا محتاج مرے۔